Desde a neta caracai por mata pusuna cliu. Ho, da ce am mai înnăcleșu. Da Maulana Allama Shamsalak Afghani se pe char sadake. Da gata pus mi de deoband de muhtamim qari tayyib se înnăcleu. Ce de de Shamsalak se sumra ilam de. Agavele ce Asia me inki barabar ka ilam kisi ke paas nahi hai. Pe tamam Asia ke la Shamsalak Afghani se umra ilam dai cha ni aga pas laad na joda kor proto zoi war tawale che dera gale de vel radan nae ka che dan nae bot lama da tapos me te ko ma te bimar im dere khabar ne sham ko le ho ta kam ja na rale o zokh pe jandama kho Malji pe khawar na ve so mila mal shal dwaisht mila bai awel da peghambar che da zmak in asman ta talew da so mila talew ma da go baji koroduna miluna talew wel ta ma khone ra ghte kana malena wel pakhpala ra gale malaw wel ze bimarum ta na mizan patko malena ویلزه انسانیم بیمارم تانم ازان پت نکرو الله دا هر سنا مبرا ده دا بیماره ناو دا خوراک ناو دا سکاک ناو دا هر سنا مبرا ده او غخت اسمان تاو کنی دا موسیٰ علیہ السلام گونده دست را بیم پا کوئی تور خبری کوله کنه غخت اسمان تاو نوال پا کروڑونو ملونو باندی اوم غختو او اللہ دم را بے وفا دے چی بیت زانم پٹولو ویل بچیا دا سیلی دلے دے لکتا چی ما گو رہے از دتا گو رہا دا سیلی دلے دا شپا مال سم روا شپا مال ویل شپا وے مالاو نو فلق و الافلاق در طول دنیا نظام تاوی دای ادرو لو خدای خبر چه سو کروڑا کالا ولارو سو کروڑا کالا نظام ولارو زکا چه حدیث کرا دی چه کنجی مو مغا سی خوزیدا او بستر مو مغا سی گرم وا نو کنجی خودری گیالا چه ٹیم پی تیر شکنا ہاں او چو ٹیم پی نتیری گی خو مغا سی بخوزی کن نو ٹیم ولار دے ار شے پخ پلق پلزے منجمد دے بیا چی واپس رات لو یو لک سلیر از در پیغمبران ور سر طول را ل او پا مسجد اقصا کی 1,24,000 پیغمبرانو تا دا سحر جمع ور کرا ویل تا حبیبا خبری چی دامی ولی اکڑا ویل اللہ تا پوئے گی ویل دامی زکا اکڑا چی ٹول خطابات میں در کڑیو یو خطاب پاتے ہو امام الانبیاء دا خطاب پاتے ہو چی امام الانبیاء ہم تے دا معراج مختصر گوندی بیانو بیا بے چرتا پجوند کے کہو